ٻيو هن ۾ سوال لکيل آهي ته جنازي کان پوء ويهي دعا گهرجي يا نه؟ مان کئون پڇيو هون ٺٽي ۾ سائين جنازي کئون پوء دعا گهرجي، ميت کي قرآن بشڪائجي يا نه؟ ملان جهلن ٿا. مان چيو پوء مڙسي ڪيو، ميت کي رکي واهه جي ڪپر تي ڪتا بڇايوس. جنازي کان پوء دعا به نه گهرو، قرآن به نه بشڪايوس، باقي اهو ڪم رهيل آهي اهو ڪري ڇڏيوس. منهنجي حبيب جي حديث آ چئو سبحان الله اذا صليتم علي الميت فاخلصوا له الدعاء اوهان جڏهن جنازي جي نماز پڙهو ۽ پڙهي فارغ ٿيو ته ان کان بعد ۾ جنازي کان پوء خالص دل سان ميت جي لاء دعا گهرو چئو سبحان الله. ملا سڀاڻي توهان کي چوندو اها دعا جيڪا حديث ۾ آ سا جنازي ۾ آ. جنازي اندر آ ٻاهر ناهي. چڱو ڀلا ۾ کان ٻاهر ڪڍانس. ها. حضرت امير عمر جڏهن شهيد ٿيو. ان جو جڏهن جنازو پڙهيائون ته ان جي جنازي ۾ حضرت عبدالله بن سلام اصحابي موجود ڪونه هو. سمجهو ٿا الائي نه؟ ٻاهر ويو. اصحابن نماز جنازو پڙهي سلام ورايو، واندا ٿيا ته عبدالله بن سلام ڀڄندو ڀڄندو اچي پهتو. جيئن جو اصحاب سڳورا حضرت عمر جو جنازو پڙهي سلام ورائي واندا ٿيا ته حضرت عبدالله بن سلام هڪل ڪئي، ان سبقتموني في الصلوة فلا تسبقوني بالدعاء او صحابيؤ! امير المومنين عمر جو جنازو ته پڙهي ويؤ، مان ته ڪونه پهتس، پر تڪڙ نه ڪجو، ترسو ڀلا دعا ۾ ته مان شريڪ ٿيان. ڪنهن به اصحابي ڪونه چيس ته چريا دعا آهي ڪانه ڇا جي دعا؟ پاڻ به صحابي هو پاڻ ڇو پيو ترسائين؟ سڀئي اصحاب ترسي پيا. توهان کي خبر آ ته حضرت عمر جي شهادت وقت وڏا جليل القدر صحابي حضرت عثمان جهڙا، حضرت علي المرتضيٰ جهڙا، سهڻي حسن حسين جهڙا، حضرت ابو هريري جهڙا، حضرت عبدالله بن مسعود جهڙا، حضرت نبي پاڪ جي چاچي حضرت عباس جهڙا وڏا وڏا جليل القدر صحابي هيا، ڪنهن به اعتراض ڪونه ڪيو، سڀئي ترسيا، حضرت عبدالله بن سلام آيو، محفل ۾ شريڪ ٿيو، پوء چيو الله آمين، پوء سڀن دعا گهري. معلوم ٿيو ته اصحاب جنازي کان پوء دعا گهرندا ها ۽ اهو به ثابت آ ته اصحابن پنهنجو طريقو ڪونه هو، رسول الله کان سکيو هو. ڪنهن کان سکيو هو؟ معنيٰ اصحاب جو گهرن ٿا ته معنيٰ رسول الله کان سکيا ها نه سائين. منهنجا ادا حديثن ڪيترن حديثن مان ثابت آ ته محبوب ڪريم به دعا گهري آ، محبوب جي اصحابن به دعا گهري آ. هي توهان کي ڀلائيندا مان منڍ ۾ توهان کي ٻڌايو آ ته رسول الله فرمايو اهڙا چنرا پيدا ٿيندا جو اهڙيون ڳالهيون ٻڌائيندا توهان جي ابن ڏاڏن به ڪونه ٻڌيون. اڳي توهان جا ابا ڏاڏا دعا گهرندا ها ڪونه گهرندا ها. هاڻي بيريج کنيو آ انهي کان پوء ملان ڇتا اچي ٿيا. الله هدايت ڪرين چئو آمين.